سبق نمبر 3 رواں مشق آ ای او با بی بو تا تی تو سا سی سو جا جی جو ہا ہی ہو خ خی خو دا دی دو ذا ذی ذو را ری رو زا زی زو سا سی سو شا شی شو سا سی سو دا دی دو تا تی تو ذا ذی ذو ع ری رو غ غی غو ف فی فو ق قی قو ک کی کو ل لی لو م می مو ن نی نو و وی وو ہ ہی ہو آ ای او یا یی یو